رضي الله تعالٰي عنه خوف زده ٿو پيو ٿئي ته هاڻي ٽيم به پويون آ، اوچتو منهنجا سهڻا سامهون شير ظاهر ٿيو آ، شينهن ظاهر ٿيو آ، گجگوڙ ڪندو ڪري حضرت سفينه ڏي ڊوڙ ٿو ڪري، ڊڪندو ٿو اچي، حضرت سفينه ٿو فرمائي، يا ابا الحارث! صحابي ڊڄڻ وارو ڪونه هو. صحابي ڊڄڻ وارو ڪونه هو. هي هڪل ڏئي ٿو چويس ته يا ابا الحارث انا مولا رسول الله. او شينهن توکي خبر ڪونهي ته مان رسول جي دروازي تي. يا ابا الحارث انا مولا رسول الله. او شينهن توکي خبر ڪونهي ته مان رسول جي دروازي جو غلام آهيان. قاضي اياز ٿو لکي ته جيئن جو ائين عاشق چيس ته پڇ لوڏي پيرن ۾ ويهي رهيس. اهڙي طرح سان حضرت ابوذر غفاري رضي الله تعالٰي عنه مديني جي ڪتن کي سڏ ڪيو، ننڍا وڏا سڀ ڪتا اچي گڏ ٿيا، محبوبن ڪريمن جو پيغام ٿو ڪتن کي ڏيو ته او مديني جا ڪتو! منهنجي حبيب جو فرمان آ، توهان جي عادت هوندي آ ڀونڪڻ جي، يا ڀونڪڻ بند ڪيو يا مدينو بند ڪيو. سڀني ڪتن روئي ڏنو، اکين مون پاڻي هاريائون. ابوذر کي چيو ته ابوذر! اسان پنهنجو ڀونڪڻ بند ڪنداسين پر مدينو نه ڇڏينداسين. مدينو او جڏهن ٿو ٻولي چپن کي چولي کنڊون ۽ ماکيون مکڻ ٿو ڳولي اکر اکر آهي موتي ماڻڪ ائين نه ڪنهن جو خطاب آهي او جان جانا او شاهه شاهه جڳن ۾ تنهنجو جواب ناهي. محبوب ڪريم جي سواري مڪة المڪرمه کان ٿيندي مديني شريف ۾ جو سرڪار جي آئي. سرڪار جي درٻار ۾ صحابي ننڍا وڏا آيا، يا رسول الله اسان جي گهر هلو، او منهنجا آقا منهنجا محبوب اسان جي گهر تشريف فرما ٿيو. پاڻ ڪريمن فرمائن ٿا، مان ڪنهن جي دل ڏکائيندس ڪونه. ڪنهن جي در تي هلان، اڄ واڳ پنهنجي ڏاچي جي ڇڏيان ٿو، جنهن جي دروازي تي هلي ويندي مان محمد ان جو مهمان. چئو سبحان الله. هٿ مٿي کڻي چئو ڀلا سبحان الله. ڏاڏي چئو سبحان الله. هڪڙي پاسي محبوب جو ميلاد ٻئي پاسي محبوب جي ٻچڙن جي زيارت چئو سبحان الله. نبي سائين فرمايو آهي نه اني تارڪ فيڪم الثقلين ڪتاب الله و عترتي دنيا وارو توهان کي مان ٻه شيون ڇڏي ٿو وڃان هڪڙو قرآن ٻيو هي اهل بيت. هڪڙو قرآن ٻيو هي اهل بيت من مات علي حب آل محمد مات شهيدا جيڪو اهل بيت جي محبت رکي مري وڃي نه اهو شهيد آ. او منهنجا سهڻا محبوب ڪريم جي ذات اقدس جو مديني شريف ۾ آيا، پاڻ سواري جي واڳ جو ڇڏيائون، سڌو حضرت سيدنا ابو ايوب انصاري جي دروازي تي اچي ڏاچي ويٺي، پاڻ ڪريمن فرمايو، او ايوب! توکي مبارڪ آ اڄ مصطفيٰ تنهنجو مهمان آ. سرڪار جي قدمين پيو محبوب پيشاني تي چمي به ڏنس، سرڪار فرمائن ٿا، مديني جا تاجدار آمنه جا لال فرمائن ٿا، او ايوب اهو خط ته اسان کي پنهنجي يار طبع اول حميري جو ته ڏي. 4100 سال گذري ويا، هي غيب دان نبي جو علم غيب آهي يا نه؟ مصطفيٰ کي علم غيب آهي يا نه؟ هي جو چوندا آهن آقا کي علم اڙي هي علم غيب ناهي ته ٻيو ڇا آهي؟ علمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما اي منهنجا محبوب جيڪو تون نه ڄاڻندين هي مان سڀ تنهنجي سيني ۾ سمائي ڇڏيو آهي. پوري ڪائنات جو علم محبوبن ڪريمن جي دربار ۾ حضرت جابر آيو سائين. اول اول اها ڳالهه پوء دعا خير پوء سائين انشاء الله انهي موضوع تي پاڻ توهان اسان جون دليون منور فرمائيندا. حضرت سيدنا جابر محبوبن ڪريمن جي دربار ۾ آيو اچي سرڪار کي اچي عرض ڪيس سهڻا اول ۾ اول الله ڪهڙي چيز خلقي آ؟ سائين فرمائن ٿا يا جابر ان الله تعالي خلق قبل الاشياء نور نبيک من نوري. او جابر! پهريون پهريون الله تعاليٰ تنهنجي محبوب جو نور پنهنجي نور مان پيدا ڪيو. پنهنجي نور مان. ڪنهن؟ الله پنهنجي يار جو نور پنهنجي نور مان. اي ڇا جو آهي شرڪ، ڇا جو شڪ ٿو لڳي. او ڇا جو آهي شرڪ، ڇا جو شڪ ٿو لڳي. جيڪو 18 سال رهي رب سان، تنهن کي نور چوڻ مون کي حق ٿو لڳي. سائين ٿا فرمائن، يا جابر ان الله تعالي خلق قبل الاشياء نور نبيک من نوري وڪل الخلائق من نوري ابو بڪر من نوري وعمر من نوري وعثمان من نوري وعلي من نوري. آقا فرمائن ٿا، او جابر پهريون پهريون الله تعالي تنهنجي دلبر حبيب جو نور پيدا ڪيو، نه آسمان هو نه زمين هو نه درندا ها نه پرندا ها نه جن ها نه انسان هو نه جنات هئي نه جنت هو نه جهنم هو ڪا به شيء ڪانه هئي. سائين فرمائن ٿا چوٿين حجاب ۾ مان مصطفيٰ جو الله نور رکرايو. ڪهڙي حجاب ۾؟ چوٿين حجاب ۾. سرڪار جبريل کان پڇيو ته جبريل ڪم عمرت من السنين تنهنجي عمر گهڻي آ؟ مديني جا سائين ٿا پڇن جبريل کان جبريل تنهنجي عمر گهڻي آ؟ عرض ڪئي سائين عمر ته ياد ڪونهي پر هڪڙي ڳالهه ياد آ. ڪهڙي؟ ته آسمان جي چوٿين حجاب ۾ هڪڙو تارو چمڪندو هو جيڪو 70,000 ورهيه بيٺو هو، وري جو لهي ويندو هو، 70,000 ورهيه غائب هو، 72,000 مرتبا مان حضرت جبريل انهيء کي اکين سان ڏٺو. سبحان الله سبحان الله. چئو سبحان الله. 70,000 هڪڙا، 70,000 ٻيا، انهن کي ضرب ڪر 72,000 سان ته منهنجا سهڻا عدد نڪري ايندوئي. چئو سبحان الله. ايترو اڳ ۾ اسان تنهنجا محبوب هيا. رب ڪريم محبوب جو ايڏو شان ڳايو. رب فرمايو ته مان توهان تي ٿورو ڪيو آ، احسان ڪيو اٿم. جي محبوب جو ٿورو مڃو ٿا ته يار جي خوشي ته ڪيو نه. ٻيو نه ٿا چئو ته سبحان الله به نه ٿا چئو. پاڻهي سائين قبلا نصير احمد شاهه ويهندو ته پاڻهي سبحان الله پاڻهي ئي ڪندو. هو چوندا آهن نه جت چڙهي سچ تي ته منهنجا سهڻا کڙهه تي کير پياريس. ها انشاء الله قبلا سائين جن جو نوراني خطاب ٿيندو عشق ۽ محبت سان ويهو انشاء الله اهل بيت جو ٻچڙو دعا گهرندو اسان آمين ڪنداسين ٻيڙا سڀني جا پار ٿي پوندا وما توفيقي الا بالله واخر.